Ghotki, Pakistan Muslim league Noon Sukkur division طرفان press club Ghotki ۾ Pakistan Muslim league نون جي سينيئر نائب صدر ۽ چيف آرگنائيزر مريم نواز جي سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو. ان موقعي تي سکر ڊويزنل صدر امداد خان بلو، سکر ڊويزنل جي جنرل سيڪريٽري علي اصغر ملهڻ، چوڌري حبيب الله آرائين، اڪرم مغل، صابر راجپوت، ثناء الله، علي اڪبر ڏهر، عبدالعزيز شر، محمد علي شر، دين محمد لاشاري، عبدالله خان گڏاڻي، عبدالرشيد پٺاڻ، نذير احمد چاچڙ، حاجي محمد چاچڙ، سعيد گجر سميت سماجي اڳواڻن قلم ڌڻين الهورايو بوزدار، سفر صديقي، فقير ڪامل لکڻ، سڪندر اوڳاهي، مشتاق لغاري، فيصل اقبال، ماجد سنگهڙ، سائين ڏنو عباسي، مظهر صديقي، آزاد مهر، محمد يوسف منگي، شاهد چنا، عرفان علي، مبين ڪولاچي ۽ ٻين شرڪت ڪري مريم نواز جي ڊگهي ڄمار لاء نيڪ تمنائن جو اظهار ڪيو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews.hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.